در برج ولایت است، کوکب زینب. علامهٔ نارفته به مکتب، زینب گفتم به خرد یگانهٔ دوران چیست؟ بی‌پرده دوبار گفت زینب، زینب. آ دعا قربان زینب. به، به. از باب حاجی عسگر آقا، بؤیوکلر، حاجی شاپور آقا. از باب وظیفه من دئدیم. اوستا ایله فیضی اکمل اولوندو. قرار دا دئییل ساعات گودک. هر یئرده ائله فیضی اکمل اولدو. استفاده اولدو، ائله بئله کافی‌دیر. حالا امر ائله‌دیلر. حاجی عوض آقا دا یوخدور. اونون یئر بوشلوغونا هر یئرده اولسا، الان بو ساعاتدا فیکری، ذکری، روحو الان هیئتده‌دیر. سیز اونو دعا ائله‌یین، ان‌شاءالله او دا سیزی دعا ائلر، ان‌شاءالله. قربان اولوم سیزه. الله هئچ یئری بؤیوکسوز ائله‌مه‌سین. آخ، زینب خلف شیر خدا، گوهر یکتا. زینب هدف ثانوی مژدهٔ لولاک. والا گهر مرتضوی، خواهر سبطین، زیبا شجر طیبه‌دن شاخ دلارام. امیر داداش دئدی، مجلسی نئجه تحویل وئریبسن، او جور. من ده قویمارام سینا مجلس. قربان اولوم سیزه. قیمتلی او شئیدیر کی، خریداری گؤزلدیر. سیزه اوخشویوق، سیزه اوخویوق، عشق ائله‌ییریک. قربان اولوم سیزه. قربان اولوم گلن قدملرینیزه. آتام، آنام قربان سیزین گلن قدملرینیزه. ائوینیز آباد اولسون ان‌شاءالله. آخ، والا گهر مرتضوی، خواهر سبطین، زیبا شجر طیبه‌دن شاخ دلارام. عالی نسب، علیه و علوی علویه، قارداش ابی عبدالله، آنا ام ابیها. قربان اولوم سیزه. آخ، زهرایه ادب گؤزله‌مه‌یه خلق و جنابم. صدیقهٔ صغرا دئدیلر، زینب کبرا، حاجی جمشید آقا، فرقی نه‌دیر عالمده مگر بو ایکی نورین؟ بابا، زهرا اوتوران یئرده او کبرادیر، بو صغرا. خوش گونده حسینه باجی، محنت گونو قارداش. ائشیتدین قارداشینان گؤز باغلاماغا اللری ائینن ائله زهرا. ای وای. آی. آخ، پستان طهارتدن، پستان طهارتدن امیب علم ایله حلمیم. اولموش بو عفیفه اونا دانا، بونا دارا. بس کی حسنینه خانیم ائیلردی محبت، زهرادی دئیردین ائله‌ییب بیر ده تجلی. آغالار، بیر لحظه خانیم آیریلا بیلمزدی حسیندن. وئرمیش ایکی جان قول-قولا، بیر جسمی ده گویا. زینبدی بلی نایبه، صدیقه، بتوله. زینبدی بلی خادمه درگاهینه، حورا. بابا، زینبدی اونا عمه دئییب دوققوز ائمه. زینبدی اونا عصرین امامی ائدیب ایما. چوخ ختمی توتوب آغلادی اول مرد گرفتار، تا عصرین امامین ائله‌دی بیر گئجه رؤیا. تاپشیردی خانیم عمه‌مه گئت اول متوسل، گر اولسون احبادن ائدر درده مداوا. یا شیخ، آخ، سنه اؤرگدیم نئجه گئدرسن عمه‌م زینبین قاپیسینا. گئچمز آناسی فاطمه‌نین آدی گلنده، وئر عمه‌می زهرایا قسم، ائیله تماشا. حلال مشاکل بالاسی مشکل آچاندی. وئرمیش اونا، وئرمیش اونا بو مقامی الله تعالی. محو ائتدی نئجه غملری سجاد اوره‌ییندن، بیر نقل حدیث ایله اورک تاپدی تسلا. گلیم قارداشلاریم اوخویان یئره، گئت عقل کلی‌دن خبر آل بو عقیله‌نین. بابا، مندن غلطدی وصف سزاوار زینبین. دوشمن سؤزو ایله، حاجی آقا، تعریف اودور دوشمن دئیه. دوشمن سؤزو ایله معجریده غارته گئدیب، اما گؤرونمه‌ییب گؤزل رخسار زینبین. نییه؟ چون طوریده گؤرونمه‌گینین نور مختصر، بابا، موسانی ییخدی پرتو انوار زینبین. بیلمم فلک بو زینبه 10 گونده نئینه‌دی؟ بیردن آغاردی زلف سمن‌بار زینبین. باشین آغارتدی، بوکدو بئلین، گئتدی کوفه‌یه. باشین آغارتدی، بوکدو بئلین، گئتدی کوفه‌یه، بیلدی یقین گله‌جک عار زینبین. راوی دئیر کی، من واردیم شهر کوفه‌ده، بیر گون زمان حیدر کراری زینبین. زینب گلیردی کوفه‌یه، گؤردوم جلال ایله، وار حودجینده پرده‌ی زرتار زینبین. آغلار محملدن انمه‌میش یئره، عریان مخدره، نسوان کوفه اولدولار زوار زینبین. بعضی سیلردی زینب اولان حودجین توزون، اولموشدو جمله خلق هوادار زینبین. گؤردوم یئنه ایکینجی سفرده تصادفاً چیخمیش قباغا یار ایله اغیار زینبیم، امام زمان آقا، منی باغیشلا. گؤردوم یئنه ایکینجی سفرده تصادفاً چیخمیش قاباغا اخیار ایله اغیار زینبین. بیردن دئدیم: «نئجه اولدو بونون یئددی قارداشی؟» آغلار وئردی نشان جدان جلودار زینبین. من انتظاردیم یاغاداش عرشیدن یئرم، یئردن داش آتدی دوشمنی اشرار زینبین. ثارالله آخدی نیزه‌ده وجه‌الله اوستونه، الهام عشق آلیب دل هوشیار زینبین. سسلندی: هر مصیبته قارداش شریکوم، وار هکذا بؤلوشمه‌یه اصرار زینبین. حسین، باشین یاریلدی، من ده گرک باشیمی یارام. هر یارین اولسا یار سنین، یار زینبین. آخ، راوی بئله نقل ائله‌ییر، گؤردولر زینبی. بیر «یا حسین» دئدی، باشینی چالدی محمله. آخ، عزیز امام مهدی اوخودوم، بیر جمله‌سی قالدی کندینه. قارداشینا ساخلادی او بیر جمله‌نی. خانیم بئله باخدی او کوفه‌لی‌لره، دئدی: «ائوی داغلانلار، ناقه‌لرده باشی آچیق چوخدو، یومون گؤزلرینیزی.» ناقه‌لرده غیرتلی کیشی‌لره چوخ اثر ائلر، هامینیزا قوربان اولوم. ناقه‌لرده باشی آچیق چوخدو، یومون گؤزلرینیزی. بابا معزری قارا چولان طره‌سی افشانیم وار. سیز باخاندا بیزه، عباس، یوم ای گؤزلرینی. حسین.